سوشل ویلفیئر گوما ساڑی انت۔ شرپداراں، سوشل ویلفیئر مختلف شعبہ کار کنگا ایں۔ نشہ بلوچستان تہا سک تالان بوگا ایں۔ مئے ورنا ایک مزنیں کچ و کساسے نشہ نے آماچاں۔ تو لازم سوشل ویلفیئر نشہ ءِ گرودار بی یا نشہ ءِ مردم کہ نادراہ آہانی بحالی و آہانی علاج بی، آہانی حوالہ ہم کار کنگا ایں۔ تو ما واجہ ہمیں نشہ ءِ حوالہ شمئے چے وڑیں کار بوگا ایں کہ ہر ڈپارٹمنٹ ءَ، ہر مطلب ڈسٹرکٹ ءِ توکا اے حوالہ کار بوگا ایں، تو مارا سرپد دے۔ زاہد جان، مئے محکمہ کہ ہستیں، مختلفیں جاگہاں کار کنگا ایں، لیکن نشہ ءِ واسطہ سک باز کسے کار کنگا ایں۔ تئی سی ایم انیشیٹو پروجیکٹ ہستیں کوئٹہ، آ کہ ہستیں، آ گوشگا ایں کہ نشہ ءِ ہرچی کہ مردم نشہ کنگا، آ یک کی گندگ مہ بیتیں۔ آ ذمہ داری مارا داتگی۔ انو ما ایشی سرا کار کنگا، مئے کسے بائی پاس ایں، اودا ایک ڈرگ سینٹر ہستیں۔ اور مئے مختلف ایں، ہمیں کہ پرائیویٹ ادارہ کہ ہستاں، آہاں ہم کسے ما ہائر کتا، ہر پیشنٹ یا 500 روپی کسے ما روچی ہما ادارہ آناں دیاں کہ تاکہ ایشی علاج بکاں۔ علاج کنگ ءِ ساتھ ساتھ گوں آئی ءَ را ما کسے یک ہنرمندیں انسانے بھی بنائینگ ءِ کوشش ہم کنگ ءَ ہمودا سینٹرانی توکا۔ ایشی ءَ چہ علاوہ کوئٹہ ءَ چہ علاوہ مئے تربت ہم سینٹر ہستیں، مئے لورلائی ہم ہستیں، مئے ژوبہ ہم ہستیں، مئے نصیر آباد ہم ہستیں۔ مختلفیں جاگہاں مئے کہ ہستیں، سینٹر کہ ہستاں، ہر کسی مردمی اگر اے نشہ ءِ آماچیں، آ مہربانی بکن، مئے سوشل ویلفیئر دفتر رابطہ بکن، ما آئی واسطہ گاڑی را دیاں، ما آئی واسطہ مردم را دیاں، آئی ءَ زوری تو کاری فری آف کاسٹ، مطلب، مفتا کسے ما آئی علاج کنگا۔ انو ریسنٹلی شاید شما سوشل میڈیا گندگا ئے، راشد ءَ را کسے ہم علاج کنگ ءِ واسطہ ما ڈپارٹمنٹ ءَ ما کسے راشد دیدار۔ راشد دیدار ءَ را ما کسے ہمدا پنجگور ءِ کہ پرائیویٹ ادارہ ہستیں، ما آئی ءَ را ریکویسٹ کتا کہ آئی ءَ را بزور علاج بکن۔ آئی ءَ را ہم کسے نوں آئی علاج شروع بوتا، شریں یک شاعرے، بلکہ شریں کسے یک انسانے بوتا، لیکن ہمیں بدبختی، ہمیں بیماری تہا کہ آماچیں، نوں مئے ذمہ داری ایں کہ ہر کس کہ نشہ کنا، آئی علاج کنگ و آئی کسے پہریز دارگ مئے ذمہ داری ایں۔ باز جوان۔ لازم ایں، نشہ گرودار بی، نشہ حوالہ مریضانی دارگ ءِ حوالہ کار کنگ ءِ ضرورت ہستیں۔ تو اے بابت ءَ الم ءَ بازیں چیز بی۔ شرپداراں، مجلس مئے گڈی بارہ ایں۔ سٹی نالہ ءَ سریاب ءَ ہم منشیات مردمانی کچ و کساس مشوانی صاحب جستا ایں۔ تو اے معاملات ءَ چہ وڑ گندے؟ سٹی نالہ ہم ٹائم ٹو ٹائم ءَ ادا کسے پولیس ءِ مدد ءَ ما ایشاناں کسے گرگ و ما بندگ ءَ۔ تقریباً انو سٹی نالہ ءَ ہمے تقریباً اے 6 ماہ ءِ توکا کم از کم 2000 کسے مردم ما گتا و ایشان علاج کتا برتا۔ ساری شما بلکہ بازار ءَ دیستا جناح روڈ ءِ وڑیں جاگہ کہ مردم زیادہ مردمان تنگ کتا، پیسہ ءِ پنڈاگ و گراگ و ایشا، نوں شمارا کم گندگا کہ ہمے سوشل ویلفیئر محکمہ کسے گوں حبیب نالہ ءَ ادا کسے باقاعدہ ٹائم ٹو ٹائم ادا چاپا جنن تو ادا مردمان برا علاج کنن تے۔ باز جوان۔ گڈسرا لس مہلوک ءَ تئی دزبندی چی بوتگ مختصر؟ من گوشیں کہ سماج ءِ یک شریں انسان ءِ بنگ ءِ واسطہ ایشی واسطہ نہ زر ءِ ضرورت ایں، نہ دگہ تعلیم ءِ ضرورت ایں۔ یک شریں انسان ءِ بوگ، یک شریں کسے سماج جوڑ کنگ ءِ یک ذمہ داری شمئے واسطہ بہ بی۔ واجہ اشرف صاحب، تئی لک منت کہ تو اتکے، وتی بے بہائیں وہد کشت تو مجلس زیبدار کت، تئی مہربانی۔ تئی باز مہربانی۔ منت وار۔ جی شرپدار، ایش ات واجہ اشرف گچکی کہ ڈی جی سوشل ویلفیئر، سماجی حوالہ لازم سماج ءِ توکا کمیونٹی ءِ بلاہیں رولے بوت کن، سرکاری ادارہانی رول بوت انت، تو لازم سماج ءِ ترقی ءِ واسطہ ہر یکے وتی کرد ءَ پیلو کن، معاشرہ ءِ تہا بدی ہلاس بی و جوانی دیما کیت انت۔ تو اے بابت ءَ ہر یکے ذمہ داری، ہر کس ہرچی کت کن، ہر مرگ بالے بات، شرپداراں، اے حوالہ کار کنگ ءِ ضرورت است انت، پرچہ کہ انسانیت درستاں چہ برزتریں، انسانیت ءِ خدمت کنگ چہ قدرت و اللہ وش بی، ایشی ہمراہی ءَ سماج ءِ توکا مہلوک چہ ایشی ءَ چہ فائدہ مند بی، اثر مند بی۔ شرپداراں، گوں ہمے دانکاں مروچیگیں مجلس ءِ سوچکار کلیم اللہ بلوچ، مہماندار ڈاکٹر زاہد دشتی و منی کشا نندوکیں انجینئر منظور بلوچ ءَ تا دیمتری مراگش ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔